Beautiful souls, how are you doing? Hope you guys are doing well. So, أصدقائي, I'm recording today's video on the new moon. Happy new moon, beautiful people. Happy new moon, Leo. بتمنى إنه يكون يجلب لكم الأخبار السعيدة الجميلة. أنا تكلمت كتير على this new moon. So, بتمنى إنه أنتوا شفتوا الفيديو اللي أنا عملته على الأسترولوجي. عشان تعرف وتعرفي كيف this new moon in Leo راح يأثر عليكم. بس بحب أذكركم زي ما أنا قلت إن Mercury retrograde today is the fourth. I'm recording at around, sorry guys, أنا بس بشوف الوقت, it's 5:35 بتوقيتي أنا في Toronto, Ontario, Eastern Standard Time. So hopefully تشوفوا الفيديو either early tomorrow بتوقيتي أنا early, يعني ممكن يكون عندكم into early evening, أو إني أنزله in the afternoon بتوقيتي أنا, يكون عندكم into at night. Okay, إحنا عنا في تورونتو it's civic holiday in Ontario. It's a long weekend. يعني tomorrow's a stat holiday as well. You know, I like this new moon in Leo energy. It's very energizing. But to be perfectly honest, guys, Anna, I was nostalgic for some reason. يعني بتذكر الماضي. Today, all of a sudden, I was driving, وأنا بسوق السيارة. أنا بتذكر الماضي, أهلي, إخوتي. ماما, كل يعني كل الأشياء while I'm driving, وقعدت I got so emotional. طبعا القمر بيأثر على Cancerian بشكل كبير, you know, بس it's funny, يعني لما كان في new moon in Cancer I wasn't emotional. Today I was all of a sudden emotional and I was very nostalgic. So anyways, طبعا أنا مش حابة أطول كتير. خلينا نشوف مين اللي رح نعمل reading for today. طبعا انا ما بعرف مين, انا عارفه ان فيرجو حابب قراءتهم. you got the hamsa. ربما الاشخاص او الابراج رح اعملهم قراءه عندهم, يعني you know, this is I think it's protection against evil eye. ربما في عندكم ناس حسداكم or something like this, so let's take it. Okay, خلينا نشوف مين القراءة. Gemini. It's funny guys, أنا عندي اثنين من إخوتي Gemini. أنا Libra, and we got Libra as well. Libra, so two أبراج هوائية. So far أنا عملت Aquarius مع قراءة Cancer. Okay, و عملت برضو Leo. Okay, I got Pisces as well. Pisces, بس أنا ما بلاحظ إن في أحد Pisces بيعلق or anything, so خليني أخذ another. Oh, and Virgo, finally I got you Virgo. أنا عارفة إن برج العذراء يعني حابين قراءتهم. Okay, so you got it guys. حابة أعمل برضو Scorpio. Okay, so أنا مش رح أشيل Pisces. Okay, راح أخلي جيميناي, ليبرا, and فيرجو. أنا ما شايفة إنه في بايسيس بيحطوا تعليقات, so I don't know. Anyways, ممكن أعمل لهم قراءة some other time. Anyways guys, so أنا زي ما أنا قلت اللي اشتريت new cards, they're very beautiful tarot and oracle cards, so راح استعملها في قراءتكم اليوم. So القراءة هذه راح تكون لجيميناي. I'm gonna put them here so you can see them. و Virgo, العذراء, و Libra, الميزان. Okay, so الجوزاء, و العذراء, و الميزان.
اوكي. انا بس اللي بحب اقوله اصدقائي انه فينوس the ruler of، انا ذكرت هذا الكلام in the astrology. اول شيء فينوس في فيرجو الان راح تعمل a position مع retrograde Saturn اللي موجود في بايسيس. so فيرجو and بايسيس are opposite one another. okay. لو انت او انت فيرجو فبايسيس هو بيتك السابع، اي شيء يتعلق ببيتك السابع that's بايسيس. ولو انت او انت بايسيس فبيتك السابع هو فيرجو، اي شيء يتعلق ب committed relationship or committed agreement هو برضو في فينوس. ففينوس الان في فيرجو عامل a position مع Saturn اللي هو retrograde in Pisces. So you have to understand انه هذا يعني انه راح يكون في challenge، راح يكون في opposition، راح يكون في مواجهه، راح يكون في معارضه، راح يكون في restriction، راح يكون في limitation، راح يكون في you feel like you're fearful، بتحسي بانك you're doubtful، انت او انت بتحس ان عندك شك في قرارات اتخذتها في السابق في علاقتك، لان هذا البيت السابع سواء كانت علاقه عاطفيه او علاقه عمل، بتحس انك انت او انت disappointed، بتحس ان في تاخير، بتحس انه في شيء في عرقلة، في obstacle in your way, you know, that's what Saturn makes you feel. لأن Saturn زي ما أنا قلت في ما سبق is all about fear, is all challenging, is all about restriction, is all about limitation, is all about you know, something against you, شيء معارض ليك، شيء في مواجهة لك. Okay, so you have to understand this feeling is so normal. Besides that, إنه عنا يعني August the 2nd Venus راح تعمل opposition مع Saturn اللي هو retrograde in Pisces. وبعدها بيومين ثلاثة Mercury which is the ruler of Virgo and Gemini راح يعمل راح يكون is gonna station retrograde okay in Virgo. طبعا احنا الان in the shadow period which is the pre retrograde. okay. the shadow period ابتدت من July 17 وانا تكلمت على هذا فيما سبق وراح تشوفوا in the chart وراح يستمر. وبعدين on the August 5th Mercury is gonna retrograde in Virgo وراح يستمر في تراجعه لغاية 28 August. خلال هذه الفترة انا ما عندي exact date بس راح يتراجع ويدخل لليو لبرج الأسد. اوكي. وراح يضل متراجع في برج الأسد on the 28th of August. it's gonna station direct في برج الأسد in Leo. okay. so you have to understand انه في خلال فترة تراجع ميركوري لا تتخذ اي قرارات متسرعة، لا تتخذ اي قرارات متهورة، irrational decisions، signing major agreements، you know، خطوبة او زواج او اشياء major او تشتري اشياء ثمينة ما تعمليها او تعملها خلال فترة retrograde. separation، قرار بالانفصال او طلاق او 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 الزواج، هذه كلها ما تحصل في فترة ميركوري لان راح يكون فيها ندم وراح يكون فيها تراجع بعدها. يعني راح ترجع عن قرارك، راح تغير، ستغير قرارك لما ميركوري ستيشن دايركت. ان فاكت خلال الايام الاخيرة من ميركوري قبل ما ستيشن دايركت راح تغير قرارك. اوكي. سو ما تتخذي اي قرارات متهورة، لا تتخذ أي قرارات متسرعة، ما تصرف أو تشتري أشياء ثمينة خلال هذه الفترة أو تتوقع على عقود فيها major life changing decisions. أوكي. خلال هذه الفترة please watch it once again. بس بحب أذكركم تاني Venus the ruler of Libra موجودة الآن. today is the 4th. Venus دخلت لبرج العذراء. أوكي. Mercury the ruler of Gemini and Virgo موجود في Virgo and is tomorrow stationing retrograde. يعني is gonna station now Mercury في وضع shadow period. okay. يعني اليوم. okay. بس بكرة is gonna station وبعدين moves backwards or retrograde. طبعا retrograde it's not actually backwards. يعني أنا شرحتها فيما سبق but it's retrograde. okay. and the funny part
إنه is the ruler of Virgo ورح يتراجع في العذراء. Okay, it's not funny. It's frustrating بالنسبة للأبراج mutable signs, especially زي ما أنا قلت in my previous video للعذراء والجوزاء. It's gonna be very frustrating for you guys. Okay. Now, Mercury retrograde, which is gonna station retrograde tomorrow. يعني راح يتوقف و goes backwards. راح يكون قريب جدا من فينوس. Okay. فينوس ما بتحب تكون في العذراء. I'm so sorry. ما تفهموني خطأ. أصدقائي من برج العذراء, but Venus, she doesn't like to be in Virgo. She likes to be in Pisces. She's exalted in Pisces. Okay, Pisces طبعا البيت المواجه للعذراء, البيت السابع. But she doesn't like to be in Virgo. Okay, ليه؟ لأن Venus is all about attraction, love, relaxation, having fun, flirtation. بس العذراء, which is Virgo, which is and Venus, she likes to have to make love with everybody, if you know what I mean. بس العذراء is a عذراء, okay? You know what عذراء is, okay? It's like a representation of Mary, okay? So العذراء بتحب برج العذراء أساسا هو البيت السادس. Okay, in the zodiacal wheel. Okay, إيش يعني البيت السادس؟ البيت السادس is serving others, providing service, خدم تقديم الخدمات. Okay, is about health matters, research, healthcare. يعني الأمور الصحية وإيجاد الحلول الصحية والبحث والتنقيب. Virgo is all about perfecting work. Okay, ليش العذراء يسمى أو يسمى العذراء perfectionist؟ يعني يحب إن كل شيء يكون متكامل. Okay, وبرضو زي ما أنا قلت العذراء is about serving others, تقديم الخدمات, وabout العمل, about working and analyzing. العذراء والجيميناي بس العذراء بالذات is all about working and perfection or perfecting the job. يعني إن العمل يكون على أحسن أو أتم وجه. Is the perfectionist. Virgo is the perfectionist. Okay. Virgo, she doesn't like. Venus, she doesn't like that. She doesn't enjoy it. Okay. مع إنه ومع وجود Mercury retrograde in Virgo قريب جدا من Venus. So هذا بيخلي بيعطي شعور لبرج العذراء. Okay, well, mutable signs بصفة عامة بس بالذات برج العذراء الشعور بأنك you are rejected, بالشعور بأنك بخيبة الأمل. أنا قلت الكلام هذا, تشعر بأنك تشعر أو تشعر بأنك مرفوض. Okay, أو تشعر بسوء, تشعر بخيبة الأمل, تشعر بأنك حاب تعمل شيء بس خايف من الرفض, خايف أن الطرف الآخر يرفضك. الطرف الآخر سواء كان هذا شريك أو سواء يكون you know, the cards are jumping for you guys. ليش أنا قلبتها؟ it's supposed to be anyways. This one came reverse, بس أنا I don't read reversals, بس رح أعرف. So yeah, so برج العذراء الآن وبالذات all mutable signs, okay. والميزان أيضا بحب أقولكم إنه الميزان والعذراء فيهم كتير صفات متشابهة لأن both of them over analyzing. Over analyzing means يحللوا الأشياء بشكل كبير, okay. Yeah, over analyzing, yeah, تحليل الأشياء أو التنقيب في الأمور والتفكير في الأمور بشكل كبير, okay. وبشكل عميق. يعني عندهم الصفتين هذه متشابهة فيهم. Okay. So and وجود فينوس اللي بتحكم الميزان في البيت الثاني عشر, لأن فيرجو بالنسبة للميزان هو البيت الثاني عشر. Okay. بيت الثاني عشر طبعا بيت spirituality, بيت الإيمان, faith, higher education, وبيت hidden enemies. Okay.
وبيت الواحد احيانا بيحب انه يختفي فيه او انه ينعزل. اوكي سو بصفه عامه جنرالي سبيكينج انا ام جلاد ان القراءه هذه هي لجيميناي فيرجو ان ليبرا لان في صفات كثيره متشابهه لان ميركوري از رولر اوف جيميناي فيرجو وفينس اللي دخلت اليوم في فيرجو هي از رولر اوف ليبرا. سو بالنسبه للميزان راح يشعر بانه راح يشعر بالكسل لان ميركوري از ريتروجريد اوكي وميركوري از ذا رولر اوف بيته الثاني عشر وفينس اعداله في البيت الثاني عشر راح تعمل كونجنكشن مع ميركوري اللي هو متاخر او ماشي للورا بمعنى هو از نوت ماشي للورا بس ات فيلز لايك اوكي سو راح تشعر بالنسبه للميزان راح يشعر بالكسل بالخمول يشعر بأنه ربما حتى رغبة في النوم أوكي أو أنه رغبة في النوم أنه ما عنده إنرجي أنه يعمل أي شيء أوكي. For Virgo and Gemini تشعر بالرفض تشعر بأن الشريك رافضك أو أنه أو إن خوف من الرفض حتى إنه وبالنسبة للميزان برضو إنه if you wanna say something بتحسي إنه ممكن الشخص الثاني يقفلها أمامك يقفل الباب قدامك okay now let me tell you guys be patient رح أعيد تاني وأقول be patient لأن on the 21st of the month this month الشمس رح تدخل لبرج العذراء okay وبعدين in September I don't remember اليوم بالضبط بس راح يكون عندنا new moon in Virgo. كل الأشياء واللخبطة والتأخير والشعور بخيبة الأمل والrejection وكل هذه الأشياء أوكي والشك راح تنقلب لصالحك يا برج العذراء وراح تنقلب برضو لجيميناي وليبرا أوكي لأن once إنه رح نطلع من الريتروغريد لأن ما تنسوا إنه فينوس اللي بتحكم الميزان والموجودة الآن في فيرجو عاملة opposition مع ساترن اللي هو retrograde in Pisces أوكي ساترن retrograde in Pisces مواجه لفينوس ومواجه لميركوري وon the 14 or the 15 زي ما أنا قلت رح يكون في عنا T square okay sorry on the about 18-19 هو already Venus و Saturn retrograde عاملين مواجهة لبعض لأن ما تنسوا Venus موجودة في Virgo okay و Saturn retrograde موجود في Pisces ومواجهين لبعض okay so Venus بتحس which is بتأثر على ليبرا وبتأثر على الميزان سوري ليبرا والميزان well hello sorry guys see mercury retrograde so أنا I'm a mercury dominant person so yeah anyways ففينس تشعر بأنها مرفوضة تشعر بأنها وهذه طبعا الانرجي لما بقولكم فينس طاقة فينس موجودة يعني تؤثر بشكل كبير على العذراء تؤثر بشكل كبير على ليبرا as well okay وبرضو تشعر بأن كأنها she's hitting a wall or she's hitting a rock bottom يعني obstacle أنا دائما بقولكم Saturn is بيقولك no انتظري انتظر no مش الآن بيخليك يعطيك شعور بالخوف يعطيك شعور بالرهبة يعطيك شعور بأن باليأس بأنه الأمور صعبة بأنه تعيد التجربة مرة واثنين وثلاثة بأنه في limitation في حدود في restrictions كل الأشياء هذه that's what Saturn is okay so بتمنى أنه أنتوا وصلت لكم الفكرة يعني bottom line is be patient الأمور راح تتغير very soon أوكي أول ما الشمس تدخل لفيرجو ونطلع من فترة ريتروغريد هذه وفينس تطلع من مواجهة مع ساترن وميركوري لأن ميركوري ما تنسوا إنه زي ما أنا قلت رح يتراجع أوكي متهيالي on the 14th of August رح يدخل لبرج الأسد ويكون متراجع في الأسد مسكين الأسد أوكي ورح يضل في برج الأسد لغاية 28 أوغست فينس
Okay, sorry guys, I'm just getting a weird message on my laptop. Okay, so yeah, زي ما أنا قلت إنه ميركوري راح يضل متراجع لغاية on the 28th of August وبعدين it's gonna station direct. راح يكون في اتجاه أمامي في برج الأسد. أوكي؟ وراح نطلع من فترة الريتروغريد ومن سو أنا زي ما أنا قلت كل الأبراج اللي راح تتأثر بشكل كبير بهذا التراجع بالتي سكوير اللي راح يحصل on the 19 مع الفول مون in Aquarius which is a super blue moon. أوكي؟ هذه الأشياء راح تأثر بشكل كبير على الأبراج immutable signs اللي هي Virgo, Gemini, Pisces and Sagittarius حسب الترتيب اللي أنا قلته. Sagittarius أقل شيء بس Sagittarius is ruled by Jupiter so راح يحس بهذا الوضع برضو. وبعدين الفيكس ساينز لأن الفول مون راح يكون في Aquarius fixed signs وراح سودالو والثور وسكوربيو والأسد. أوكي؟ Yeah. So once again be patient. ما تعطي قرارات متسرعة أي قرار بالانفصال أو الارتباط ما تعمليها الآن. أوكي؟ لأنك راح تندم أنت أو أنت. أوكي؟ راح تندم وراح تغير رأيك. So be careful. أوكي؟ برضو ما تعمل زي ما أنا قلت لأن Virgo rules health matter. خلينا نشوف how many cards نزلوا. Ooh, at the bottom of the deck you got the strength. Strength. Okay, that's good. I'm gonna take it. So, زي ما أنا قلت, oh, you got so many cards, guys. زي ما بتشوفوا, أنا برتب وضع الأوراق intuitively. ما شفتها, ما بعرف what's going on. But that's what I feel and that's what I see I have to do, okay? So, and you got so many cards, guys. So many cards, so many cards. Yeah, so اللي أنا زي ما أنا قلت بما أن Virgo is all about health matters and okay, so these two أنا راح أخليهم here. أخذ هذه here for clarification. طبعا أنا راح أنزل كل الأوراق وبعدين أعمل ال reading. Okay. Okay, خليني أعمل Oracle Cards. So زي ما أنا قلت بما أن Virgo is about healthcare and health matters العناية بالصحة like your diet, that's what I'm trying to say, okay? So be careful because you're ruled by Mercury كل شيء متأخر الآن أو متراجع ما تعملوا أي عمليات you know, تجميلية أو عمليات جراحية like you know for chronic disease or something like this during this time. Okay. بالنسبة لعمليات تجميلية cosmetic procedure فينوس راح تدخل لليبرا وفينوس is the ruler of Libra أفضل الأوقات عشان تعملي أي عمليات تجميلية أو إجراءات تجميلية أو procedure لما فينوس تدخل لتورس أو فينوس تدخل لليبرا هذه أفضل الأوقات تكون تأثيرها طويل الأمد أوكي وجميلة بس don't do it now أوكي I don't know what else وزي ما أنا قلت ما توقعوا عقود في أشياء like life changing matters or serious matters أوكي شراء أشياء ثمينة like buying a house or you know buying a car or something a huge investment ما تعملوها خلال فترة Mercury retrograde لأن it's stock market now real estate is very volatile okay يعني fluctuating up and down up and down so ما تعملوا هذه الأشياء during this time okay أنا تكلمت كتير على هذا الموضوع what else? Okay, let me pull this new whispers of love. I love these cards, guys. You're gonna love them. You're gonna love them. Whispers of love oracles. أنا طبعاً I shuffled the cards before إني أنا أبتدي القراءة بس I'm gonna shuffle more now. I don't know if you see these cards.
So you got all of the whispers of love. طبعا انا راح اوضح لو احتاج الامر اني اوضح. انا بس حابه انه تشوفوا this one here. You got strength. So once again زي ما انا قلت القراءة هذه لليبرا فيرجو وجيميناي. اوكي. I have more cards. اوكي خليني انزل these cards للتوضيح. اوكي. بعدها. اوكي. So this is your energy Virgo, Libra and Gemini. هذه طاقتك. اوكي. Now once again انا راح احاول اني انزل القراءة either early morning بتوقيتي انا, يعني ممكن انتوا تشوفوها الظهر عندكم or at noon or afternoon early afternoon, او اني انزلها in my afternoon بكون انتوا عندكم المساء. اوكي. انا مش راح اعمل loud music like the cancer reading. Don't worry about it. اوكي. وراح اكبر وانا اريد فيديو راح اكبر عشان تشوفوا الاوراق. اوكي. ايش تاني؟ what else I wanna say? Yeah, and at the end of the reading لو اني عندي وقت راح اعمل affirmations mantra for the new moon and for the lion's gate بوابة الاسد. اوكي. 88 بوردو. Because زي ما انا قلت lion's gate is already activated by the new moon in Leo. اوكي. It's the abundance, wealth, infinity and infinite abundance. اوكي. So it's very important تعملي manifestation. أنا حابة كل واحد منكم يعمل manifestation, set intentions during this time. Okay, for abundance, for prosperity, for wealth. Okay, for you know whatever you desire, whatever you want. Okay, عندك من 6 شهور لسنة to achieve that. Okay, so أنا رح أعمل affirmation. وحابة وراح أحاول لو عندي وقت إني أكتبها بالعربي على الشاشة تشوفوها on the screen in Arabic. أنا راح I'm gonna read it in English وراح أحاول إني I put it on the screen for you in Arabic. وحابة إنه أنتوا تكرروا هذا الكلام كل يوم, كل ما أعمل reading. أنا ما عملت لي cancer, راح أعمل قراءات تانية بس anyways yeah. So that's what I wanna say. حابة إنه أنتوا تعملوا affirmation. Okay, I don't want you to have negative energy this time. It's very important to be positive. لابد تكونوا إيجابيين. Okay. Anyways, خلينا. This is your energy, Virgo, Libra, and Gemini. Oh my gosh, Five of Pentacles. See, أنا قلت في بداية اللي تشعر بالحرمان, تشعر بالوحدة, تشعر بالرفض, تشعر بالعزلة, تشعر بأنك rejected by your partner, and that's what it is. Five of Pentacles. Okay. تشعر بأنك مرفوض, تشعر بأن الطرف الثاني مش حابب يسمع لك. أوكي. رح أعيد وأقول هذا الكلام مؤقت. أوكي. مؤقت. أوكي. You got five of pentacles. What's crossing you, this is your energy, هذه طاقتك. What's crossing you is four of pentacles. Five of pentacles is crossed, or the challenge you have is four of pentacles. Okay. So هذه هي العقبة أمامك, أنك كيف ممكن انك انت تحافظي على العلاقة او تحافظي على الشيء اللي انت تملكيه, او سواء كان علاقة سواء وضع سواء تحميه. Basically look, her hands is around her material wealth. Okay, this could be even a physical, something physical, something tangible, something ربما يكون مشاعر, ربما تكون علاقة, ربما تكون شخص, ربما تكون فعلا أملاك. أنت إيديك حواليها بتحاولي أنك أنت تحافظي على هذا الشيء, تحميه, حماية, عاملة له حماية. كيف أنت تشعري بأن هذا الشخص أنت أو أنت. أوكي. أو أنت تشعري بأن الوضع اللي أنت فيه في الوقت الحالي معزول, معزولة أو محرومة أو محروم أو rejected. أوكي. مرفوض. أوكي. أنت ربما هذه حتى نفسك, انت ذاتك. اوكي. Your life.
your assets, ممتلكاتك، أشيائك، بتحاولي أنت تحميها. كيف تعملي هذا الشيء؟ أوكي؟ مدخراتك ربما أيضا. سو هذا الشيء اللي أنت بتحاولي حمايته، ربما يكون علاقة، ربما يكون شخص، الشريك أنت بتحاولي، ربما مشاعرك بتحاولي تحميها من إن هي violated or invalidated. يعني بمعنى مشاعرك، ربما الشخص الثاني بيقول لك نو انت كلامك فاضي، سو هذا بيأذي مشاعرك. اوكي، بتشعري انه مشاعرك ما لها قيمه، اوكي، او ان الشخص هذا ما اعطى لمشاعرك قيمه او قدر مشاعرك، فانت حابه تحمي نفسك. اوكي، تحمي نفسك من هذا الوضع، تحمي نفسك من الشعور بالرفض، تحمي نفسك، تحمي مشاعرك. ربما بتعملي اشياء انت now you're being defensive. انت او انت، طبعا انا sorry if I say انت، but you know you whoever my audience my subscribers او اي حتى شخص is not a subscriber watch this video. okay so انت او انت الان بتحاول تحمي مشاعرك، تحمي علاقتك، تحمي مدخراتك، تحمي املاكك، تحمي او ربما اشياء tangible، اشياء مادية عندك، yeah your money. okay it's a challenge for you, it's an obstacle. okay in the past, in the recent past, في الماضي القريب ايش حصل؟ Knight of Cups. Knight of Cups. في الماضي القريب I feel this is you. okay I feel this is you, Virgo, Libra and Gemini. حاولت انك انت تعبر عن مشاعرك، اوكي، بس قبلت بالرفض. البعض منكم حاول انه حتى يعتذر او يصلح الوضع. اوكي، انا شايفه انه I would say at least 85% this is you. اوكي، يعني انت او انت. البعض هذا الطرف الثاني جاك باعتذار بس انت ما قبلت، او انت ما قبلت، بس انا حاسه انه what I feel اوكي intuitively انه 85% انت او انت قدمت اعتذار او عبرت عن مشاعرك والطرف الثاني قبلها بالرفض. اوكي، the 15% منكم هذا الطرف الثاني حاول انه يعتذر او حاول انه يعبر عن مشاعره وانت او انت رفضت حتى انك تسمع للكلام. اوكي، رفضت انك حتى انك انت تستمع لكلامه. اوكي، what's in your feelings في مش يعني in your subconscious, this is the subconscious. okay اللي انت بتحسي انك انت حابه تعمليه. okay the emperor تسيطري على الوضع. you got the emperor major arcanic. okay حابه انك انت او انت تسيطر على الوضع، تتحكم في ال outcome حتى. okay تغير الوضع، لأن the emperor is the leader، عنده كلمة، عنده الرأي. اوكي، انت او انت حاسة انك انت حابة تغير الوضع، حابة تسيطري على الوضع عشان ما يفلت الوضع بين ايديك، من بين ايديك. اوكي، that's how you feel you wanna do in your subconscious، في عقلك اللاواعي انت حابة تعملي هذا الشيء. In your conscious, okay, في عقلك، واللي لازم تعمليه واللي انت عارفة انك انت لازم تعملي هذا الشيء. عندك two cards، ناخد oh my goodness ten of swords. You got ten of swords and three, five of cups. Jeez, my goodness. حابة تطلعي من هذا الوضع لانك تشعري بالحزن، تشعري بال يا انا شايفه ان بعض منكم ربما حتى حاسس انه الوضع هذا انفلت. انت لوك في مشاعرك حابه انك انت تسيطري على الوضع، بس انت شايفه انه الوضع انفلت بين ايديك، ضاع. You can't do anything about it but it's ten of swords. It's at the end. زي ما انا قلت خليك صابره. Look,
عندك 5 اوف كابس هادي. اوكي انتباهك ناو لذيس 3 كابس اللي انسكبت، بس عندك 2 كابس قاعدين مليانين بالحب والعواطف. انت ناو او انت حزينه على هذا سوء التفاهم اللي حصل، زعلانه على هذا سوء التفاهم، بالرغم انه the universe بتقول لك don't worry، في عندك more of chances، عندك فرص اخرى. Here these two cups two opportunities or chances. ليش انت بتركزي تفكيرك ومشاعرك على هذه السوء التفاهم او الكلام الفاضي اللي حصل بينكم او الشيء اللي ضاع؟ اوكي whatever، سواء كلام سواء تجريح سواء نقاش سواء شيء فعلا ضاع منك، ما تركزي عليه. عندك 2 فرص هير، and you got 10 of swords. هذا احساسك، هذا not احساسك، هذا تفكيرك، لان this is احساسك. انت حابه تسيطري على الوضع، حابه تتحكمي بالوضع and the outcome، والنتيجه مش الوضع بس، حتى outcome the result، النتيجه. اوكي هذا احساسك، بس اللي حصل او في الواقع اوكي او في اللي انت شايفاه حصل، you got 5 of cups and 10 of swords. So this is the end. Okay? 10 of swords is the end of the situation. نهاية المسألة، نهاية الموضوع. لأن بعد 10 of swords when you add up it's reduced to 1. بداية 0 plus 1 is 1. Okay? So راح يكون في بداية. So this is the end. Okay? تفكيرك كل وقتك والأفكار السوداوية اللي عندك كلها خلص. Now that's it. The worst part of it is ending. الأسوأ شيء حصل وانتهى. Okay. In the near future, في المستقبل القريب، إيش اللي راح يحصل؟ Ooh, Queen of Wands. Queen of Wands. This is beautiful. Okay. Queen of Wands. هي she's a go-getter. إحنا بنقول here she's a go-getter. يعني هي وهذا أنا بالنسبة لي يعني it's a representation of all of three of you, Gemini, Virgo and Libra. ما بتقعد تنتظر إنه شيء يجي لعندها. No, she goes and get it. She's a go-getter. يعني هي التي تسعى لتحقيق ما تريده. Okay, وتتحدى الصعاب. And she's a beautiful, she's attractive, she's very she's not intuitive. Okay. But she would do whatever it takes to get what she wants. رح تعمل كل شيء عشان تحصل. Look, she has a serpent or snake. Okay, حوالينا. يعني هي مستعدة تعمل أي شيء عشان تتحصل على ما تريد. And this is what she's gonna do in the near future. وأنا شايفة إنه هذا بمجرد Mercury goes direct. والشمس تدخل للعذراء. Okay, وفينوس تدخل للميزان. الوضع رح يتغير لصالحك. Three of you, Gemini, Virgo, and Libra. Okay, yeah. الوضع راح يتغير. You are the go-getter. You're gonna do what you want, and you're gonna get it. Okay. Look, you have the serpent. يعني ما تفهميني غلط, but this is like I'm gonna do whatever it takes to get it. I'm gonna do it. I don't care. أنا راح أعمل هذا الشيء. أي شيء أنا راح أعمله عشان أحصل على ما أريده. أوكي على هذه البداية الجديدة، على التصالح، على التفاهم، على إني أحصل على ما أريده. Whatever it is, you know your situation. أنت بتعرفي إيش الوضع عندك. أوكي you're gonna get it and you're gonna do it. أوكي وراح تنجح. She's the queen. أوكي she's smart. She's intelligent. She knows what she wants. هي بتعرف ماذا تريده وستسعى للحصول على ما تريده. أوكي and four of wands. Wow. And that's what you want. هذا الشيء اللي انت او انت حابب تحققه. Four of wands. الفرحة. وبعض منكم علاقة حابة ان هي تستمر هذه العلاقة ويكون في زواج. That's what the four of wands. It's a marriage card. Okay. It's a celebration card. Okay. It's the 11. See? 11. And you got the queen of wands وبعدها four of wands. إذا أنت حابة هذا الشيء تحققيه، هذه الفرحة، هذه
البارتي هذه السليبريشن بانك يو اتشيف وات يو وانت يو جت وات يو وانت. زي ما انا قلت البعض راح يكون في زواج او لان وانس اجين راح اعيد اتس ا سليبريشن فور اوف وانس اتس 1111 which means marriage اوكي او سليبريشن الحصول على ما اريده الشيء اللي انا ام باشنت اباوت and the queen of wands going to achieve this four of wands. This is very beautiful, guys. Very beautiful. And your fear, hopes and fears, six of swords. So, انتي او انت خايف انه that's a fear. Okay? That's a fear. انه فات الوقت او انه ضيعت وقت او انه الشخص الثاني الشخص الاخر ربما يتركك ويرحل او ربما I don't know yeah that's a fear okay hopes and fears يعني انت تتمني انه تتجاوز هذا سوء التفاهم okay عشان تبدأي صفحة جديدة because that's what the six of swords six of swords إنك أنت تتركي شيء ألمك في الماضي تتجاوزيه وتنتقلي إلى مرحلة جديدة مرحلة أفضل أو مكان أفضل أنت أو أنت خايف إن هذا الشيء ما يحصل خايف إن ما تقدر تتجاوز المشكلة عشان تنتقل إلى بر الأمان yeah exactly that's what I wanna say خايف إنه الوقت ضاع بسبب هذه المشاكل أو أن الطرف الثاني مش راح يسامحك أو أنه once again it's a fear Venus مواجهة ل Saturn the retrograde Saturn okay Saturn متراجع في بيتك المواجه لك لفيرجو oh my god what the hell is this shit sorry guys سوري الانسانس طبعا انا عندي الترايبود تبع الكاميرا هير اوكي والانسانس لزق في الترايبود او ماي جاد انيويز خايفه انه الوقت ضاع او انه ما فيك تحقق هذا الشيء اللي انت او انت تتمناه اوكي بس زي ما انا قلت ساترن بيعطيك هذا الخوف لان فينوس الان موجوده في العذراء وساترن مواجه وساترن متراجع لما ساترن متراجع ساترن is an obstacle is a fear is a limitation is a restriction is being doubtful شك في نفسك okay disappointed لأنك خوف okay ساترن بيعطيك هذا الشعور it's not real okay it's an illusion ساترن متراجع في الحوت Pisces الحوت يحكمه نبتون نبتون at late degree in Pisces 29 degree anorathic degree illusion delusion confusion يعني لخبطة عدم الرؤية الواضحة ما في رؤية واضحة foggy cloudy تخيل انت او انت في اعماق البحار والمحيطات you can't see that's what illusion delusion and confusion لخبطة أمورك مش قادر تشوفي الأمور بوضوح okay that's bottom line what it is وساترن متراجع في برج الحوت اللي بيحكمه نبتون ونبتون at late degrees okay so كل شيء عندك الآن ساترن بيعطيك كأنه في غمامة كأنه cloudy كأنه everything is foggy وهذا لأنك مش عارفة تصدق يعني خوف خوف basically and once again it's illusion مش حقيقة okay this is the outcome this is the outcome النتيجة Seven of Pentacles. طبعاً الكارد كانت upside down بس أنا راح أقول لك Ace of Cups. See guys. See. Ace of Cups. And Five of Swords. Okay. This is funny. Well, it's not funny but kind of. So the outcome Remember إيش أنا قلت على this Queen of Wands إنها راح تعمل كل ما باستطاعتها لتحقيق ما تريده
and she got the snake. التعبان. تعبان حوالين إيدها يعني تحت سيطرتها. أوكي؟ عشان تتحصل على ما تريده. حتى لو إنها استعملت السيربنت السنيك عشان تتحصل على ما تريده. And that's what she wants. إن هي تكون سعيدة فرحانة تحقق ما تريده زواج خطوبة whatever. فرحة celebration احتفال بشيء وصول لشيء وصول لمبتغى. أوكي؟ And you got seven of pentacles. بمعنى ان الكوين اوف وانس بتقول انا الشيء اللي انا قعدت فتره طويله بزرعه look she's planting something look she's planting لو بتشوف الكارت هير she has like what they call it what they call it seeds in Arabic I don't know يعني اللي لما بتزرعي شيء بترمي السيدز right Look, she has these seeds. وبطلع على these seven of pentacles. يعني أنا بمعنى أنا رح أعطيك السيناريو هنا. بمعنى أنا العلاقة هذه اللي عد سنوات وأنا بزرع فيها. أوكي؟ أنا مش رح أتركها. رح أعمل كل شيء. Five of swords. أوكي؟ إني أنا أحقق هذا الشيء اللي أنا أريده. هذه الحياة الجميلة. إني أشفي هذه العلاقة. أتصالح مع whatever الشخص أو الوضع أيا كان أنا مش رح أسمح لأي أحد Five of Swords هذه Five of Swords هذه إنه الشخص مستعد إنه يحارب حرب حتى لو كانت الحرب هذه غير حرب يعني أوكي ما تفهميني غلط أوكي ما تفهموني غلط بس كأنه أنا حتى لو إني اضطرتني أحارب حرب غير شريفة عشان أحقق النصر وسأحقق النصر That's what the Five of Swords أوكي يعني أنا حتى لو إني افهميها whatever you like but technically this is victory okay بس victory بطريقة إني رح أزرق رح أحرق الأخضر واليابس عشان أصل اللي أنا أريده بتمنى إني وصلت لكم الفكرة okay guys and I'm sorry sometimes أنا I lose sense of words يعني ما بعرف أعبر that's why بتشوفوني إني I stutter a lot but anyways That's what it is. إني أنا سأحارب أي إن كانت هذه الحرب حتى لو إني استعملت التعبان هذا عشان إني أصل لما أريده أنا سأفعل هذا الشيء لأني هذا الشيء أنا This seven of pentacles شفتي هي كيف she's planting seeds she's been planting seeds for years and years okay ربما البعض منكم مش سنوات طويلة بس البعض منكم فعلا قال بقاله سنوات وهو بيزرع أو صابر في المكان العمل أو في هذه العلاقة أو whatever تجيني بكل بساطة بتقولي no هذا الشيء انتهى no أنا not gonna let this happen أنا مش رح أخلي هذا الشيء يحصل أنا سأحارب وأفعل ما أريده حتى لو إني استعملت هذا التعبان وإني أحرق الأخضر واليابس عشان أحافظ على هذا الشيء اللي أنا بقالي فترة طويلة بزرع أوكي وأصل لمبتغاي Ace of Cups Ace of Cups, love, passion, emotions. This is real love, okay? This is true love. And that's the outcome. And you're gonna be victorious. That's what the five swords is. Okay, five swords. إنك أنت تعملي ما تريدونه ما تريدينه أنت أو أنت عشان تصل لمبتغاك لهذا Ace of Cups. This is really beautiful, guys. beautiful. أنا I don't feel إني أنا حابة. It's almost 50 minutes now. Okay. فعلا أنا I don't feel like I wanna clarify. But I'm going to clarify for you guys. Okay. أنا راح yeah. I'm going to clarify. Okay. So خليني استعمل these oracle cards because these are very beautiful cards. They're technically all major arcana. Oh, what the hell is this? Sorry, guys. Okay. And you got strength. أنا نسيت تماماً. This is the general energy, guys. القوة. التصميم. العزم. الإرادة. Oh, an ace of swords. Oh, my God. Oh, ten of wands. I thought this... But it's okay. So, يعني once again, أنا استحملت
وتعبت وشقيت وشلت التنف وانس هادي العصيان أو whatever على ظهري عشان في الآخر يجي شخص تاني ياخدها مني. No whatever the situation, أين كان هذا الوضع, عمل, علاقة, بيت, أي شيء, أنا سأكافح لتحقيق ما أريده وسأقول كلمة الحق. Ace of Swords, you got two aces guys, two aces, Ace of Cups and Ace of Swords. أحقق النصر. Ace of Swords دائما النصر, أوكي, النصر, النجاح, الفوز, وأنا عندي القوة لتحقيق هذا الشيء. أنا استحمل, راح استحمل. It's okay, that's what it is. العزم والتصميم والإرادة, أوكي, والقوة عشان إني أستحمل وأشيل these 10 of wands عشان أحقق النجاح والفوز والنصر. أنا قلت لكم this is victory for you guys, victory. Okay, this is very beautiful guys, very beautiful. So خذ القراءة هذه كيف ما تنطبق عليك. I don't know what your situation is, سواء كان موضوع أي كان هذا الموضوع, وضع عائلي, وضع عاطفي, وضع عملي. Okay, that's what I see for you guys. And you got the great, blessed. Okay, a shams, basically, that's what it is. At the bottom of the deck. Happiness. Blessing. Altar of fire. Good juju. Good juju. Queen of Wands. رح تعمل كل شيء. Good juju. كل شيء باستطاعتك عشان تحققي. And you got the serpent. I don't know if him too, بس بمعنى إني look what's the magician, this is like the magician. Okay, إني أنا أغير الوضع لأني أنا عندي كل الوسائل بإيدي إني, but it's a good juju, like white magic. Okay, يعني أنا سواء بقوة اللسان, بقوة الكلمة, أو بقوة العمل, الفعل, الجاذبية, whatever, عشان تحققي ما تريده. Okay, good juju, I love that. يعني أشياء جميلة أنا ممكن أسحر الوضع وأغيره لي شكل أفضل أو وضع أفضل. And you got the creature of water, creative expression. The creature of water, creative expression. كلام جميل, كلام معسول, كلمة طيبة. You know, that's what it is. That's what the creature of water is. Okay? كلمة طيبة, الكلمة فيها حنية, كلام معسول. Okay? عشان تغير الوضع. The patriarch, which is literally the emperor. Okay? The patriarch. Unapologetic. Unapologetic. Okay? إذن, and you guys, you got the patriarch or the emperor again, twice. You got it twice. Okay, unapologetic. أنا الإمبراطور. أنا أفعل ما أريده. أنا أسيطر على الوضع. أنا أتحكم في الوضع. أنا الإمبراطور. That's basically what you're saying. Okay, أنا سأفعل ما أريده. أنا سأسيطر على الوضع. يعني الشيء اللي أنت كنت حاسة ورغبة إنك أنت تعمليه عندك. تأكيد تاني, confirming that you're gonna do it, إنك رح تعملي هذا الشيء أو أنت تعمل هذا الشيء. Okay, and mother of water, mother of water, which technically queen of cups, mother of water. These cards are so beautiful, so beautiful. أنا رح أعمل قراءة لكانسر كانسيريان, لو شفتوا القراءة هذه أنا رح أعملكم قراءة using these cards, and these are very beautiful cards. Emotional self-care, emotional self-care. And that's funny, you got the patriarch and the outcome and the mother of water. Okay, يعني feminine energy and masculine energy. Okay, يعني انت او انت عندك your balance, your emotions and your life, you're balancing your life. Okay, عندك القدرة, عندك الفيمينين والماسكولين انرجي, both are in balance.
فيها توازن. أوكي، للبعض منكم هذا أني أنا بعواطفي وبحبي and you got here creative expression، بالكلمة الطيبة أنا بإمكاني أني ألين هذا الشخص أو vice versa، أو أني أنا عندي القدرتين، عندي قدرة المرأة الطيبة الحنونة العطوفة اللي بتعطي الحب وعطاء، وعندي قدرة الإمبراطور. Okay, so take it whatever as it resonates. It could be multiple meanings. Okay, يعني أنت عندك القدرة المرأة الحنونة العطوفة، وعندك قدرة الباتريارك، okay, or the emperor. Okay, السيطرة على الوضع، التحكم في الوضع بذكائك. Okay, أو إني أنا بجمالي، بعاطفتي، بحبي، بعطائي، بكلمة الطيبة، بإمكاني إني أنا ألين هذا الشخص العنيد. أوكي، هذا الشخص الصعب، يعني الباترياك أو the emperor usually هو الشخص الدومينانت، controlling. أوكي، emotional self care، بعنايتي بنفسي، بجمالي، باهتمامي بنفسي، أنا ممكن أجذب هذا الشخص. So take it as it resonates، خديها كيف ما أنت تنطبق معك. This is very beautiful guys, very beautiful. I love it, I love it, I love it. أنا حاسة إني حابة أكون now أن يقد الشمس. أوكي، blessed، نعيم، سعادة، happiness، فرحة. أوكي، blessed. أنا ممكن أقعد أتفرج على الأرتس. I love these cards, very very beautiful cards. Secret of the Ancestors Oracle. Secrets of the Ancestors Oracle. Very beautiful cards. لو حابين تشتروا الكارتس طبعا احنا عندنا بوك ستور هير اسمه Indigo، بروح بشتري. Sometimes I buy from Amazon or other like Etsy، بس sometimes I just go لاني حابه اني احب اشوف الكارتس، اني انا I resonate with the cards. So anyways، خلينا نشوف this the psychic Oracle cards. Emotional loss. Emotional. بتشعري بإنزين البداية. Five of Pentacles. تشعري بأنك في شيء فقدتيه. تشعري بالحرمان. الحرمان العاطفي. Now this is your feelings now. تشعري بأنك محرومة عاطفية. ما في أحد مهتم بيك. تشعري بأنك مرفوضة. أنت أو أنت. Okay. تشعر بالرفض. Five. See five. Which is exactly the same. Five of Pentacles here. Okay, remember the energy, طاقتك الآن. هذا now what you feel. It's temporary. It is temporary. راح أعيد تاني. It is temporary. مؤقت. Fulfillment of wishes. سأمانيك ستتحقق. Fulfillment of wishes. Okay, الأماني ستتحقق. That's what fulfillment of wishes. Deception and envy. تشعر بأنك you are betrayed، أو أن في شخص خدعك أو كذب عليك. Okay؟ أو شخص أنه لابس ماسك على وجهه، ما بيخفي أو بيخفي وجهه الحقيقي. ربما البعض منكم فعلا في شخص خدعك، كذب عليك، غدر بيك. Okay؟ Passion ignited. You're very passionate. طبعا مش بالضرورة ان الكلام هذا ينطبق على الجميع، او انه عدة اوضاع بتمر بيها في الوقت الحالي. اوكي، بعض منكم يشعر انه الشريك خدعه، ربما هذه بس شكوك، او ربما فعلا الشريك خدعك. أوكي، أو ربما شخص تاني خدعك، ربما أصدقاء. أوكي، ربما كلام فيه خداع، كلام فيه غش، أو إنه قاصد. أوكي، يا شائعات كذا، كلام شخص قال يعني، فشعرتي بأنك أنت انطعنتي، أو إنه في emotional loss like بالعزلة، أو زعلت
ضربتي basically, انجرحتي. Okay, but you're very passionate. Passion ignited يعني مشاعرك ملتهبة, مشاعرك ربما ربما أنت مشاعرك من الزعل أو ربما الشوق للحبيب. Okay, it could be either or. It could be إنك أنت تشعري بالغضب, زعلانة, you know, لأنك شعرتي بأنك أنت انخدعتي أو أنك أنت انغدر بيكي أو أنه قال عليك كلام, you know. طبعاً that's what the fire energy is, you know, it ignites regardless whether it's positive or negative. Okay, يعني سواء كانت مشاعر غضب, مشاعر فرحة. Okay, see the fire here. بس أنا شايفها أنه حتى لو أنه عندك مشاعر الغضب, it's temporary, مؤقتة الآن. I'm just gonna get some water. You have so many cards to read. Okay, so let's see the whispers of love. Have patience. Exactly, have patience. خلي عندك صبر. Okay, love is patient and kind, always. Love is patient and kind, always. الحب هو الصبر والطيبة دائما. Do you understand what I'm saying? فهمتي اللي أنا بقوله؟ فهمت اللي أنا بقوله؟ Have patience, خلي عندك صبر. الحب هو الصبر والطيبة, always, دائما. ربما هذا يكون التايتل, راح أشوف عندك more three cards, راح أشوف ربما راح يكون عنوان الفيديو. Okay, act as if your partner is here. حتى لو كان في انفصال جسدي في الوقت الحالي, في زعل بينك وبين الحبيب, act as if your partner is very beautiful art. Picture the image, it's very very beautiful. See, they're hugging, they're cuddling one another, في عناق مع بعض. Act as if your partner is here. تصرفي أو تصرف كأنه شريكك معك. Whether you have someone in your life or not, سواء كان عندك شخص في حياتك أو لا, act as if they are with you, so you will always consider them. سواء كان عندك شخص في حياتك أو لا, أو أن الشريك معك أو لا, أو بعيد عنك, تصرفي بطريقة أنه كأنه بجانبك. Okay, so you will always consider. So دائما أنت بتعطيلهم اعتبار, تشعري because that's what law of assumption, love. أنا مش راح أتكلم على law of attraction, يعني I don't believe in law of attraction, I believe in law of assumption. What's a law of assumption? أنك تفترضي, تشوفي تنظري, تحلمي, مش تحلمي, you visualize, تشوفي هذا الشيء اللي أنت تتمنيه تعيشيه, بتشوفي نفسك عايشاه. That's what it is. وتتصرفي على ان هذا الشيء موجود معك. That's what love assumption. يعني ايش يعني love assumption? Assumption يعني الافتراض. Okay, قانون الافتراض اقوى من قانون ال attraction. Okay, love attraction. لان love assumption انك انت تعيشي الشيء. You act as if it's, you have it. انا دائما بقولكم هذا الشيء, حتى لما بتعملي affirmation ما تقولي أنا, and this is literally an affirmation. You act as if your partner is beside you, حتى لو كان هو مش جنبك أو هي مش جنبك. تتعامل وتتصرف كأن هذا الشريك معك, جانبك, قريب منك. Okay, once again, this is what love assumption is, إن عشان هذا الشيء يحصل. I hope you get it, guys. One more card. Appreciate this moment. Appreciate this moment. This is very beautiful. قدري هذه اللحظات. Every situation is an opportunity to grow and find love. Every situation is an opportunity to grow and find love.
كل وضع تمر به هو فرصة لك لتنمو, to grow and find life, وتجد الحب. This is very beautiful, very beautiful and very deep as well. So appreciate the moment, تمتعي أو قدري الوقت, الوضع اللي أنت فيه, لأن كل تجربة تمر بها, كل وضع تمر به هو فرصة لك أنت أو أنت أنك تجد الحب وأنك تنمو as a spiritual being. Listen with your heart. You don't listen with your ears, you listen with your heart. تستمع بقلبك مش بأذنك. لما تستمع بقلبك للشيء تستوعبه أكتر, تفهمه أكتر, تشعر به أكتر. Listen with your heart. You are listening but need to hear with a loving heart. You are listening, أنت بتستمع لكن يجب أن تسمع بقلبك, بقلبك with, to hear with a love, بقلب مليء بالحب. إذا أنت تسمع بأذنك أوكي, لكنك أنت أو أنت لابد أنك أنت تسمع بقلب مليء بالحب عشان تفهم الشيء, عشان تستوعب, عشان تحس بهذا الشيء, تشعر به. Listen with your heart. My goodness guys, I don't know, your reading is very deep. Very deep Virgo, Libra and Gemini. Very beautiful. I love it, I love it, I love it. خليني أعطيكم affirmations at the end. So الaffirmation اللي أنا بقولها هذه, I want you to repeat it every year. تعيد هذه الaffirmation كل يوم خلال فترة this new moon. Okay? وحتى بعد فترة new moon. Okay, come back to this video and listen to this affirmation. أنا راح أعمل فيديو لوحده على Lionsgate. Okay, وراح يكون كله affirmations. بس I want you to repeat this. Okay, I allow love to fill me. I allow love to fill me. أنا أسمح للحب أن يملأني. I am gentle with myself and compassionate with others. I am gentle with myself and compassionate with others. أنا لطيف وحنون ومتعاطف مع الآخرين. I am open to all that serves my soul purpose. I am open to all that serves my soul purpose. أنا منفتح وأتقبل أو منقبل على كل ما يخدم وينمي روحي. I am open to all that serves my soul purpose. I am ready to start a new chapter filled with limitless possibilities. I am ready to start a new chapter filled with limitless possibilities. أنا مستعد لبدء فصل جديد في حياتي مليء بالإمكانيات التي لا حدود لها. I open my heart to promising opportunities that bring me joy and growth. I open my heart to promising opportunities that bring me joy and growth. I open my heart to promising opportunities. Sorry guys, I have to read it multiple times عشان أعطيكم الترجمة صح. I'm gonna have to repeat it again, okay? I open my heart to promising opportunities. أنا أفتح قلبي للوعود والفرص الواعدة that bring me joy and growth, التي تجلب لي الفرحة والنمو. أفتح قلبي للفرص الواعدة والوعود التي تجلب لي الفرح والنمو. I embrace change
knowing it is for my highest good. I embrace change, knowing it is for my highest good. أنا أتبنى التغيير لأني أعلم وأثق إنه من أجل مصلحتي العليا. For my highest good. I forgive myself for the past and am open to the good ahead. I forgive myself for the past and am open to the good ahead. أنا أسامح نفسي على الماضي ومستعد على الانفتاح على الخير في المستقبل. I have the power to shape my reality. I have the power to shape my reality. لدي القدرة على تشكيل وتحقيق واقعي. I love you guys. I hope you enjoyed it. بتمنى إنه استمتعتوا بالقراءة. And I hope you find the guidance you're seeking. وإنه أنتوا لقيتوا وجدتوا الإرشاد اللي أنتوا تحتاجوه. I wish you all the best. Peace.